شعر، شعر ہچکیں گرانی جی۔ منی ہمے انداز، اوشی ہر یک کہ ہمے چیز ما نزانی چونی اندازے۔ ما وت نزانی منی توکا اے انداز ہستیں، نیستیں، چون اتکا۔ نہ، انداز ترا ہست۔ سلام کلیں راج۔ ما مرچی نشتگاں واجہ مئے شاعر رستم نود کرا۔ ایشی لہتے جست و پرس کنیں، برے مارا جواب چی داں۔ رستم صاحب، تو شاعری فیلڈا کجا سنا اتکگے؟ شاعری ءِ فیلڈ ءَ واجہ ما تقریباً ما سنہ یاد نہ ایں۔ ما 9 ءَ، نائنتھ ءَ یا 9 ءَ 10 ءَ وانگ ءَ بوتگاں۔ ہمے دور ءَ ما یعنی لہتے سنگت مئے کلاس فیلو بوتا، درجہ محب بوتا، ہاں، او خالق گل بوتا، دگہ یکے کے بوتا۔ ہمے سنگت بوتگاں بازیں، ما ہمیشاں چہ یعنی باز شما شعر میر لکھتا؟ یک جاگہ نشتگیں و دلبڈی زیادہ مارا درجان محب مئے استاد بوتا، آئی مارا دلبڈی داتا و گوشتگ آپ چما چہ کمو پیش بوتا، بلے یکیں بیچ ءَ، یکیں دور ءِ شاعریں ما، یعنی 9 ءَ 10 ءَ وانگا بوتگیں۔ سنہ من ءَ یاد نہ، ہمے تقریباً شروع کتا وتی، یعنی اچھا، رستم صاحب، تئی تخلص نود کا پر کتا؟ نود اشیں کہ ما اے شریں گپے جستے تو منا کت نثار جان، ایشیں کہ نود منا منی والد صاحب یا روچی منا گپائیں گوشی تو نود کتا نام، نود یعنی نود 12 بجہ بعد براں ختم با نا۔ منی واجہ گوشی کماش نا یا روچی۔ اے ڈاکٹر منیر منا گوشتے وجت مئی پتی دیستا بزاں یا روچی شیا بچا وترا نود کتا، نود کتا۔ ڈاکٹر منیر افضل مئی پتا ہمیں تنزی باریں چی مذاق چو گوشتگی نا۔ 12 بجہ ہلی۔ او ایشی او ایر نے مئی پتا گوشتا او دو نوداں ایر نے، نود 12 بجہ بعد ختم با۔ او نوداں ایر ہی ہستے۔ پرچہ ہم ڈاکٹر منیر صاحب گوشتا گڑا تئی نامی نزرتا مرادی بکتیں رستم مرادی نہ کتا۔ نون گپ اشیں کہ ما، اے منی ہما، یعنی نود منی ہما اچھیں چیزے کہ منی توکا، یعنی ہما توکا ہیں، اندر ہیں، یعنی آ ظاہر نہیں، نو آئی شما خیر ظاہر نہ بیت کہ ما گوشت نہ کنیں، اے ما شما یعنی توک ءِ مارشتے اچھیں۔ اچھا، نو صاحب، گڑا تو شاعری کہ شروع کتا، تو ای کہاں سے تو متاثر بوتگے، تی ای فیلڈ اتکگے؟ یعنی یکی یکی چہ متاثر بی شاعری یا مسترین یا؟ ما خیر ونتا ابتدا ما متاثر خیر ما درستیں شاعر ہستاں، ما اشانی یعنی ہر یکے شعر شاعری جو ہستیں بلوچی زبان ءِ درستیں شاعرانی قدرا کناں و من درستاں چہ یعنی ایشاں چہ متاثراں۔ و دومی ایشیں اول ما مئے کماشیں شاعر واجہ بابا بلوچستان قاضی ہدا مرزی، اللہ یہ جنت نصیب کن، مبارک قاضی صاحبہ، و دومی ایشی منیر مومن بوتا، ما ونتا ایشاں یعنی زیادہ ما ونتگاں و اے منی ما ایشاں چہ دلبڈی و سکین زرتا و۔ اچھا۔ اچھا، نو صاحب، گڑا انو کہ تئی جند ہستی شاگرد ہستی شاعری توکا؟ منی نثار جان، شاگرد او منی ہستاں، من نوشاں، بلے ایشیں کہ شاگرد، انو شاگرد اے وڑاں کہ ما آیانی شعر اصلاح نہ کتگاں، منا چہ اچو ما شعر ونتا و آ منی کرا نندگ و پاداگا مچین بوتگاں، اتکگاں، نشتگاں، منی شعر گوش داشتگاں و ہمے چیزا چہ شاعر جوڑ بوتگاں۔ ما نزانی منی، ما دگہ زیادہ گوش مچین نہ کتگاں گوں۔ اچھا۔ شعر اصلاحی یا چیزیا یکے کمی بیشی، من چارتگاں اشان توکا کمی بیشی نیتا منی کرا اتکگاں۔ ما اشاں خیر وتی شاگرد، ما نوشاں کہ من شاگرد ہستیں، ما وت شاگردیاں، ما نزانتگاں سکوکیاں۔ ہمے کہ اتکاں تئی کرا۔ میں ہمے آؤکیں مردم جو بہار زہری بوتا منی، یعنی چیں ہمدردیں منی براتے شاعرے۔ او انوگیں دورا ڈنی ملکانے۔ آئی ءَ سک وش، یعنی منی کرا اتکا، منا چا یعنی سکین زرتگے۔ او آ گوشیت کہ نود ما ہرچی لکھگاں، بلے آ چہ بلائیں وت، آئی ءَ چہ وت ہرچی سکتا، چہ وت سکتا، بلے آ ہمے گپ ءَ جن کہ تو منی استاد ئے۔ اچھا۔ او بہار زہری ءَ، او آ ہمے گپ ءَ جنگ ءَ ایں۔ او آئی ءَ منی کرا نند و نیاد سک باز کتا، منی کرا چیزی ما ہچ نزانتا، خیر ما نزانتکاریں، ما بلکیں آئی ءَ چہ سکتا۔ بلے بے ہچ نہ بوتگیں۔ آئی ءَ منا چہ یعنی چیزے سکتا، من چہ آئی ءَ چہ اچو یعنی منی بہار زہری بوتا نا۔ بہار زہری شریں شاعرے۔ شریں شاعرے۔ ہاں۔ او مئے شاگردان توکا یعنی وش لکھی۔ وش لکھی۔ چو دگہ یکے استیں واجہ مولدادیں۔ اے ہم شریں شاعرے، وش لکھی۔ واجہ مولداد مولم۔ ہاں، ایشی ہم منا چہ جست پرس کتا، ہر وھدا اتکا، شعری چیزی بوتا، ونتگی دیما۔ منی تقریباً چو باز اتکا، منی کرا شتا، بلے نام گرگ من بے حالاں نوں زنا نا، بلے ایشی من ایشانی خاص کر بہار زہری، اے واجہ مولداد پارٹی، اے منی، یعنی ایشاں من نگوشاں منی شاگرداں، خیر من ایشاں وت استاد بوتگاں، بلے چیزی چیزی ما آیاں چہ سکتا و آیاں ما چہ سکتا۔ اچھا، نود صاحب، تئی ہما کہ دور شاعر ہستاں، جیسا کہ ہم دور تئی شاعر تکے، ہما کہ تئی دور بوتگاں۔ ارشاد پروانہ۔ منی دور شاعر نصر احمد، مجید عاجز بوتا، او خالق ارمان بوتا، ہاں؟ ہاں۔ عبدالخالق ارمان ایں۔ اے ایشیں کہ بوتا، مجید عاجز، ارشاد، منظور بسمل، اے دورا یعنی عارف عزیز، باز ما کیچا وانگا بوتگیں، ما درجان محب بوتا، مئے، ہاں، استاد ایں۔ ما ہمائی ءَ چہ در برتا چیزی۔ او دومی ایشی ما، مئے ہمگرنچیں شاعری، یعنی ہم بیچیں شاعری ہمے بوتگاں، یعنی ما یک جاگہ بوتگیں، اکیڈمی ان توکا، ہاں۔ مشاعرہ ان توکا، ہاں، ارشاد، عارف عزیز، فاروق، خدا مرزی فاروق خالد بوتا، او بازیں شکور زاہد بوتا، پروفیسر، او ایشاں گوں ما یک جاگہ بوتگیں۔ او منی بیچ تقریباً منا چہ دیما تر باں، ما آیانی، یعنی رندا، بلکن بلے ایشانی توکا ہور تور بوتگیں، و ہمیشاں چہ ما کمو چیزی در برتا، سکین زرتا گوں۔ او۔ نود صاحب، ماشاءاللہ تو چہ دہا بند شروع کت شاعری، نی وھد منی کرا شعر سک باز آں۔ تو کتاب تئی اتکا دیما دیتا مارکیٹا؟ جی نا، کتاب نیاتکا۔ کتاب وجہ اشیں، وجہ حالات و جاورانی نگیگیا، منی جند ءِ توک ءَ حالات و جاور نگیگ بوتگ، من وت چہ وت ءَ چہ یعنی نگیگ بوتگاں۔ اچھا۔ منی یعنی کتاب ءِ نہ بوگ ءِ سبب ہمیشیں کہ منی ہما گرنچ جو ہستیں، من یک جاگہ کت نہ کتگ۔ منی وتی نزوریانی وجہ چہ من اے کتاب کشت نہ کتہ و منا چشیں ہمکوپگیں مردم نہ بوتہ کش کراں کہ یکے منا بیتیں کوپگے۔ انو ہر یکے وتی مدد وتیں نا۔ انو۔ او اچیں چاگردے حالات و منی اچیں جاورانی نگیگی وجہ چہ ما وتی کتاب یعنی کہ تئی ارادہ استے کہ دیمتر وتی کتاب شعراں کتابی شکل بدی؟ منی باز خواہش ہستیں، او کہ منا کتاب منی دیوانے بہ بی، او ما موت زندگی یعنی بھروسہ نہیں ہے۔ ایک دن نوشی غالب ہیں کہ ایک دن موت کا معین ہے، رات بھر نیند کیوں نہیں آتی۔ موت یک روچے تو مقرر ہے، مردم مرگی۔ نوں من گوشیں کتابے او منی دیما بہ بی کہ مردم او مرت شو نامی بہ بی۔ اچھا، نود صاحب، دگہ یک سوالے۔ سوشل میڈیا ماشاءاللہ کہ تئی شعر کہ رواں، سک باز چاروک انت۔ ایشی وجہ چی کہ تئی شعر سک گوشداراں؟ من ایشیں کہ خاص لطفی اسٹائل سرا۔ اسٹائل ہما غالب نوشی کہ دنیا میں سخنور بہت اچھے اچھے ہیں۔ کہتے ہیں کہ غالب کا انداز بیان اور۔ منی نوں ہما یک اندازے استیں، مردم گیشتر ہمے چیزا گوشاں، ما چارتا گیشتر، یعنی منی شعرانی توکا اے وڑی شعر من وت، من گندگاں شعر منی اچو آسان آں۔ ہچ یعنی شعر ہچکیں گرانی چیز۔ منی ہمے انداز، اوشی ہر یک کہ ہمے چیز من نزانی چونی اندازے۔ من وت نزانی منی توکا اے اندازے ہستیں، نیستیں، چون اتکا۔ نہ، انداز ترا ہستیں، ماشاءاللہ۔ نہ، ما ہمے گپاں گوشی تئی، بھئی، مارا ہمے انداز ہمے، ما نزانی باڈی لینگویج چی گوشنتے بارے ما نزانی، بلے ہمے گپا جناں کہ تئی ہمے انداز مارا وانگے یعنی لہجہ وشیں، وش بی و طریقہ ما دانی کہ ایشاں ہمے چیزا چہ زیادہ منی شعراں چاراں تو منا چاراں و تو شمئے توجیلاں ہوں چاراں و چاروک بازاں۔ زیادہ مارا سنگت گوشن کہ رستم نودے برو شعری بجن کہ مارا شی انداز دوست بی۔ ہر روک آیا ما ادا وپتگیں وابیں شما مارا بند کن۔ کمبلا میں اگر لیٹینت شما مارا چو میں کار ہمشی۔ او شما نو کار ما خیر مارا ہوں میائیں، پاد میائیں نوں ما ہمے وڑیں نوں زندگی شینگا وشی جند مانگیشتہ، ما و مانگیشتگیں نے، بلے شما کائے مارا گیشین۔ بری بری، آؤ، آؤ یار۔ ڈاکٹر صاحب، نوں ما ترا گڈسرا یک جستے کنیں کہ تو ہمے مئے نوک باندیں شاعر ہستاں، ایشانی واسطہ یک چی کلوہ دیگ لوٹے نوک باندیں شاعراں؟ نوک باندیں شاعر جو ہستیں، لکھوکاں وش لکھاں، وش گوشاں، بلے اشیں کہ اشانی واسطہ ما درستاں چہ پیسر اشاں ما ہمے کلوہ دیگ لوٹاں، ہمے میسج دیگ لوٹاں کہ آ یعنی مطالعہ بکناں، بواناں۔ پیسرا یعنی وانگ المی، شاعری ءَ چہ پیسر ما ہمے چیز ءَ گوشیں کہ ما خیر نہ ونتا، ما ہچ نہ زانیں۔ ما انو مئے توکا اگاں ما بونتیں، مئے توکا باز یعنی بوتگا۔ ہما ما جلانک اتیں گڑا زرے ہما نوشے زرے جلانکیا ایر کپتگا ہما کناں مروار اداں شواز کایاں۔ زرا کہ یکی اے کپی و لازم چیزے کاری گوں۔ ما بلے آدا اے نہ کپتیں و ما باریں شترتیں چتو بوتیں۔ و بلے نوں نوک باندا ما ہمے یعنی میسج کلوہ دیگ لوٹاں کہ آ یعنی پیسرا بواناں، اگاں زرے مرواردا لوٹاں، زرے جلانکیا دور کنگ لوٹاں، آ یعنی شاعری ءِ توکا یعنی روگ لوٹاں کہ ما شاعر جوڑ ببیں، ما ازمکار جوڑ ببیں، آیاں درستاں چہ پیش یعنی مطالعہ، وانگ المی۔ جب تک یک نوکباندیں شاعر نہ وانی، مطالعہ نہ کن، آ یک شاعری، یک ازمکاری جوڑ منی ہیالا بوت نہ کن۔ خیر، بوتگاں، ہستاں، بلے ایشی وانگ المی پیسرا۔ ہاں؟ منتوار۔ منتوار، وش اتک۔